آ نہیں۔ جتھے تک ٹور نبھانے نا تعلق آ۔ آکھیا آئرن اتے سر رکھ کے، آئرن اتے سر رکھ کے، ڈرنا کی ہے ودانا ہتھاں کولوں۔ میدان دے وچوں جانا۔ آئرن اتے سر رکھ کے، ڈرنا کی میدان سٹاں کولوں۔ کھڑا ہو میدان، میدان، میدان دے وچ جانا۔ ڈرنا کی تلواراں یا پھٹاں کولوں۔ نام وچ شکاریاں دے کے تے، ڈرنا کی پھر شیراں نے چھٹاں کولوں۔ تے او سائیاں عاشق قدم مار کے تے۔ اے ڈرنا کی محبوباں نے وٹاں کولوں۔ اے شعر استاد الاستاد سائیں احمد علی ایرانی نے پیش کیتا گیا ہے۔ ڈرنا کی محبوباں نیاں وٹاں کولوں۔ محبوب عاشق کی وٹ دینے، بیٹھ دینے کو رسا بٹنا ہونا۔ پھر سائیں احمد علی ایرانی نا شعر ایسا، کئی شاعر ساڑے بھرا ایسے کہ جنہاں کی شوق ہونی، ساڑا کوئی نہ کوئی پیش ہوئی کسے شعر، چلو سائیں نے ناں ٹھوکی سٹو۔ سائیں سرکار نی کلام ہی وکھری ہے، جیڑی ایک وکھرا جہا نمونہ رکھنی۔ واہ واہ۔ تے ایہو جہا شعر سائیں سرکار نا نہیں ہو سکنا۔ یہ چودھری۔ جہاں تک عشق نی بات ہے، کیا ہی کرنی اس دے وچ۔ کوئی پھر پیش ہون سا عاشق پیدا ہی کیتے فغاں جوگے۔ اس منزل عشق وچ سوائے مصیبت تو ہور ہے ہی کچھ نہیں۔ محبوب نا دیدار ہونا، وہ تو قسمت کی بات ہے۔ پر جے امید وصال فراق نہ رہے، باقی زندگی زندگی عذاب دی ہے۔ لمحے بور تک بھی عاشق حوصلہ نہیں چھوڑنا۔ فرق شاہ صاحب نا شعر پیش ہے۔ سرکار نے سجنا پچھیا میں منصور کولوں، کیڑی کسر باقی عمردار رہی۔ پچھیا میں منصور کولوں، کیڑی کسر باقی عمردار رہی۔ ہائی عشق دی گلے وچ ڈال کے دیے، انا الحق دی کیویں پکار رہی۔ اگوں ہس کے اس نے آکھیا ہے، کیڑی گل؟ ایتھے پہنچ کے کوئی نہ سار رہی۔ گھڑی وصل دی فرق دی قسمت ہے۔ دیدار ہونا تے قسمت دی بات ہے۔ پر کیا سولی چڑھن توڑی انتظار نہیں۔ چودھری صاحب آخیا کہ شعر سائیں صاحب نا نہیں، کوئی نہ کوئی ثبوت نہیں ہے کہ سائیں صاحب نا شعر نہیں ہے۔ دوئی گل اے، بھائی ڈرنا کی، محبوباں نے وٹاں کولوں، انہاں رسیاں نے وٹ سمجھے۔ ایسا تکیا سی محبوب جلے، اے کول بانس کی وٹ آخنے۔ انہیں سمجھ فرق ہے ذرا۔ نہیں، او سمجھ نہیں فرق ہو۔ نہیں، سمجھ فرق ہے۔ سرکار، اس بعد دوئی گل ہے، جڑا شعر نہ پڑھیا، اس نال وسن خوش وچ ماسیاں نے، وسن خوش وچ ماسیاں نے، اتھے جان جانی سارا جانی۔ جیڑی گل اس میرے برادر دی ہے، بھئی انہاں آخیا شعر سائیں احمد علی ایرانی نے نہیں، انہاں کول کوئی ثبوت ہے؟ ہر شاعر نی شعر نی مڑ اپنی ہونی۔ شعر خدا نے جناب وچ بھی پتہ لگ سکنا ہے، قریشی انور نا ہے، اے راجے اظہر نا ہے، اے سائیں فیاض نا ہے، اے کس نا ہے۔ دوئی گل کہ سائیں احمد علی ایرانی نے شعر وا تو اے گل آخیا ڈرنا کی محبوباں نیاں وٹاں کولوں۔ کیوں؟ جس طرح عربی، فارسی، سنسکرت، او لفظ سائیں لائی گیا جنہاں نے ڈکشنریاں لغاتاں وچ معنی نہیں لبنے پے اج دن تک۔ معنی نہیں لبنے۔ او ایڈا شعر ہی آخی سکیا جس طرح عام ایک بندہ ہی آخی سکنا۔ ایرنی پر سر رکھی تے ڈرنا کی بداناں نے سٹاں کولوں۔ انہاں لفظاں تو پتہ لگنا سائیں نے شعر نہیں ہے۔ غریب چند ہندو ایک شاعر۔ وٹ متھے دی گھور جیڑی ہونی، کوئی ایڈی ڈاڈی نہیں ہونی ہے۔ متھے دی گھور کوئی ایڈی ڈاڈی نہیں۔ عاشق تو عاشق ہے۔ کہ ایک ہندو شاعر غریب چند، در آخنے دفع ہونے کی۔ دعا میں نہ اس نا در سچا موتی ہونا۔ عاشق تو عاشق ہے۔ جانا در در کر کے در کرنا ہے۔ واضح کرنا کہ تو در آنا ہے، دفع ہو جا، لیکن جیڑی تو در دفع نہیں لانا ہے، میں دانا آنا ہے، تو محبوب، تو عاشق سچا موتی ہے۔ محبوب نے لفظوں کی عاشق سمجھنا۔ در در کر کے در کرنا ہے، تیری تو در در اس میرے محبوب آخیا کہ وٹ اے بیٹھا لے نہیں آکھے۔ انہاں او وٹ متھے لائے، چودھری نے سمجھنے فرق ہے۔ اس تو قبل انہاں ایک شعر پڑھیا دائم اقبال سرکار نا جی، کہ میں فنا رکھنا، تو بقا رکھنا ہے۔ انہاں نے اتنی سمجھ نہیں سی کم کرنی کہ میں تو کی رکھنا، تو بھی کی رکھنا ہے، میں بقا رکھنا، تو فنا رکھنا ہے۔ لیکن اس عزیز آخیا تھا، میرے کول غلطی ہوئی تو معاف کرے۔ میں چلو کوئی بات نہیں۔ یہ بیانے چودھری ہوراں نی سمجھ نہیں کم کرنی۔ احترام نہ یا لحاظ نہ، یہ فیصلہ ہونا۔ چودھری ہوراں نی سمجھ ہی نہیں کم کرنی۔ جیو چودھری۔ جیو، جیو۔ غور کرو اس گل تے۔ دائم صاحب نا شعر۔ تو خدا میرا تے میں بندہ تیرا، تو گدا رکھنا ہے، میں سخا رکھنا۔ ماڑا دعویٰ تہاڑے کولوں اوپر ہے۔ میں فنا فانی، تو بقا باقی، تو فنا رکھنا ہے، میں بقا رکھنا۔ میرا دعویٰ تیرے تو اوپر ہے۔ انہاں آکھیا، میں فنا رکھنا، تو بقا رکھنا۔ بندہ بقا نہیں ہے، بندہ فنا ہے۔ تو خدا میرا، میں بندہ تیرا، تو مکی رکھنا ہے، میں تکی رکھنا، تو فنا رکھنا ہے، میں بقا رکھنا۔ تے جے بندے نے لحاظ کرو تے گل یہ نکلی کہ چودھری نہیں سمجھنی کم کرنی۔ کیوں سمجھداری خراب ہے؟ ٹائم زیادہ ہوئی گیا نا۔ در در کر کے تو کرنا ہے۔ یہ چودھری۔ تیری در در درے بے بہا تھکے۔ تیرے در و ستم کرم جاتا۔ تیرے در و ستم کرم جاتا۔ تیرے چاروں جہان وفا تھکے۔ تو تے غم دیونا سکھیائی، تے میں غم اپنی خوش لگا سن۔ شعر میں کیا پڑھیا، تو میں فنا رکھنا۔ میں فنا نہیں، میں بقا رکھنا، تو فنا رکھنا، میرے سرا پڑھیا شعر۔ میرا سنی کیوں؟ میں فنا رکھنا، تو بقا۔ نہ، نہ، میں بقا رکھنا، تو فنا رکھنا، میرے سرا پڑھیا شعر۔ چلو، سرا سن سا نا، ہن تساں شعر پڑھو۔ نہ، نہ، سر، مننا ہے، جائز بنیا نا، جائز نہ بنا۔ زینت موجود ہے نا؟ جی، تو سر شعر پڑھیے۔ اس کے بعد بھائی، در در کر کے تو درکارنا ہے۔ تے تیری در در میں درے بے بہا سمجھنا ہے۔ جی۔ ماسٹر سادہ بنے۔ وین تجھ کو تیری بے رخی سے۔ اچھا، دوستا، اس ویلے میں وہ خیال آ کہ شاید تو درکارنا میں چلا جاساں، نہیں۔ وین تجھ کو تیری بے رخی سے، آخر کار تیرا چھوڑ ڈال جاؤں گا۔ منہ تیرے پیار سے مار دوں گا۔ ظلم و ستم سے تیرے میں ڈر جاؤں گا۔ قدم قدم ثبوت وفا دوں گا۔ اور آج صبر و شکر کر جاؤں گا۔ پھر کیا کرتا؟ تو پہلے درکار۔